በኢየሱስ ክርስቶስ ስም ናይ ቃልካ ደገ ተኸፍተ ይኹን። ዘላለማዊ ሓያል ኣምላኽ በቓልካ ምስተውዓል ናይ ከፈት ስለዝገበርካ የተመስግን፣ ኣሜን። እሺ ቅዱሳን፣ ሎም መዓልቲ ቃል ኣምላኽ ክንርኢና ኣርእስታት ተሪኢኹማ እግዚኣብሔር ይመስገን። ከመይ ጌርና ቀፃሊ ብመንፈስ ንምላእ ድብል ክኸውን እዩ ከመይ ጌርና ቀፃሊ ብመንፈስ ንምላእ ድብል ክኸውን እዩ። እግዚኣብሔር ዝተመስገነ ይኹን። ሎም መዓልቲ ንሪኦ ከነቐምጦ ከለና እቶም ፅሑፍ ሰባት መስርዕ ተቐሚጥኩሞ ክጠቕመኩም እዩ። ብዛዕባ ኣርባዕተ ክንዛረብ ከመይ ጌርና መንፈስ ቀፃሊ ንምላእ ቅድሚ ርኣይና ክንሪኦ ዝግባእና ነጥታ ስለ ዘሎ እሱ ክንርኢ ብዛዕባ ምስ መንፈስ ምትሓሓዝ ኣለውን ኣርባዕተ ፈላልና ክንርአን ሰን ከዓ መንፈስ ምጥማቅ፣ መንፈስ ምሕታም፣ መንፈስ ምቕባል፣ መንፈስ ምምላእ ድበሃላ ፍልሊ ከም ዘለዎን ክንርኢ። ደግመልኩም እየ፣ መንፈስ ምጥማቅ፣ መንፈስ ምቕባል፣ መንፈስ ምምላእ፣ መንፈስ ምሕታም ዝብላ ኣርባዕተ ኣለዋ። ናይዚአን ፍልሊ ክንፈልጠን ይግባአና እዩ ማለት እዩ። ናይዚአን ፍልሊ ተፈሊጥና ኢና ኣብ ተቐፂሉ ዘሎ ክንርኢ ንኽእል። እንታይ ማለት እዩ? ብምንታይ ንጀምር? ብመንፈስ ምሕታም። ብመንፈስ ምሕታም እንታይ ማለት እዩ? መሰረቱ ሶሪ ማሕተም ናይ ምንታይ ምልክት እዩ? ናይ ዋንነት ምልክት እዩ። ማሕተም ናይ ዋንነት ምልክት እዩ። ናይ መን ምዃኑ ትፈልጦ ኣብ ማሕቶም እዩ። ስለዚኦም ድሰርሕ ማርብል ክኸውን ይኽእል ወይ ኣብ ድኾነ ቦታ ኣብ ማርብል ኣብ ገለ ኣብ እምኒ ኣብ ገለ ናይ ገለ ሰባት እንረኽቦ መን ከም ዝጀመሮ ወይ ከም መን ከም ዝሰርሑ ኣውለኩም ማሕተም ወይ እውን ኣብ ፅሑፋት ፅሑፋት ምስ ፀሓፍኩም ኣብ ዝተፈላለየ ቤት መስራ ቤት ወይ ድማ መስራ ቤት ኣይምን ኦፊሳት ዝሰርኩም ከዓ ማሕተም ይገብሩልኩም። ኣበይ ከም ነበርካ ፍሉጥ እዩ። ኣብ ባንክ ክኸውን ይኽእል። ማሕተም ናይ ዋንነት ምልክት እዩ። ቀዳማይ ናይ ዋንነት ንኣብነት ንጉስ ኣሕሽውሮስ ኣብ 127 ተበቲነን ዝነበራ ብሙሉአን ማለት እዩ። እግዚኣብሔር ዝተመስገነ ይኹን። ከተማታት ኣመንቲ ወይ ዳግም ዝተወልዩ ብናይ ሎም ዝዘራረባ ሽዑ ኣይሁድ ንበሎም ናይ ኣምላኽ ወገን ይሙቱ ክብል ከሎ ነዚ ነገር እዚ ሃማን ከፈርሞ ከሎ ማሕተም ካይሃልዎ ኢልዎ ማሕተም ምስ ገበረሉ መን ይፅሒፍዎ? ንጉስ ኣሕሽውሮስ እዩ። ስለዚ ኣይቅየር እቲ ቃል ሰብ ክቐተል ኣለዎ እያ። ስለዚ እንታይ ብለኩም ኣለኹ? ማሕተም ናይ ምንታይ ምልክት እዩ? ናይ ዋንነት ምልክት እዩ። ዋታይ ኣም ሴይ እንግሊዝ ማሕተም ናይ ዋንነት ምልክት እዩ። ስለዚ ብመንፈስ ምሕታም እንታይ ማለት እዩ? ኤፌሶን 1:13-14 ኤፌሶን 1:13-14 ከምዚኣ ትብል ተቓል እቲ ብመዓልቲ ምድሓን ተሓተም ክምሉ ናይ ኣምላኽ መንፈስ ኣይተግህይዎ። እቲ ብመዓልቲ ምድሓን ተሓተም ክምሉ ናይ ኣምላኽ እዛ ብመዓልቲ ምድሓን ትብል ቃላላ እንደገና ኣብ ኤፌሶን ተመሊስና ኣብኣ ኣርባዕተ ኤፌሶን 1:13-14 ድሞ ንርአያ ናብኣ ክንመፅእና እግዚኣብሔር ዝተመስገነ ይኹን። ኤፌሶን 1:13-14 ንስኻትኩም ብኡኡ ቃል ሓቂ ናይ ምድሓንኩም ወንጌል ምስ ሰማዕኩም ብኡኡ ምስ ኣመንኩም ብናይ ተስፋ መንፈስ ተሓተምኩም። ሕጀ ሪኢኹም ብመንፈስ ምሕታም ድበሃል ኢየሱስ ክርስቶስ ስለይ ከም ተሰቕለ፣ ከም ዝሞተ፣ ከም ተሰአ ብልበይ ኣሚነ ብኣፈይ ምስ ተኣመንኩ መንፈስ ቅዱስ ይመፅእ እሞ የሱስ ከም ተቐበልኩም ሰረጋገፀ ማሕተም ይገብረለይ ንስኻ ናይ ኣምላኽ ኢኻ እዩ። ሕጂ ኣብዚ ብጣዕሚ ስምዑኒ፣ ማሕተም ይገብረለይ። ኣብዚ ማሕተም እዚ ብቋንቋታት ክፅሊ ይኽእል ከይፅሊ ይኽእል፣ ከገልግል ይኽእል ከየገልግል ይኽእል፣ ኣባል ቤተ ክርስቲያን ክኸውን ይኽእል ከይከውን ይኽእል፣ ብፅድቂ ብፍርሃት ኣምላኽ ድመላለስ ክኸውን ይኽእል ከይመላለስ ከዓ ይኽእል። እታ ክራይተርያ እታ ነጥብ መምልእቲ እንታይ ኣብ መንፈስ ክትሕተም ወዲ ኣምላኽ ክርስቶስ የሱስ ስለይ ከም ተሰቐልካን ከም ዝሞትካን ከም ተሳእካን ብሙሉእ ልበይ ይኣምን ብኣፈይ ከዓ ይእመን ኣለኹ ምባል ጥራያ ተድልያ ደን መንፈስ ቅዱስ ይመፅእ እሞ እስኻ ናይ ኣምላኽ ድዩ ይሓትመና። ታንክዩ። ስለዚ ኣማኒ ተባሂሉ ማለት እዩ ብመንፈስ ዘይተሓትመ የለን። እዚአን ክልተ ነጥቢ ክትሕዝ ኣብዚኣ ከለኹ ብመዓልቲ ምድሓንን ንመዓልቲ ምድሓንን እየን። እንታይ ማለት እዩ? ተሓተምናሉ ብመዓልቲ ምድሓን ነየነይቲ ከዓ ተገልግለና ንመዓልቲ ምድሓን። ኤፌሶን ራብዓይ ምዕራፍ ኤፌሶን ራብዓይ ምዕራፍ ታንክዩ 29 እሺ 29:30 ከም በኔ
اتن سامعتو نبرخت زخون نمهناتون زدلي سناي زبدا دا اتزارو انبر زي تاكم زربا خاب افكم ايوتا نتي نمعالت مدحان تحتم كملو نمعالت مدحان تحتم كملو التحتم كملو اسمرونا انتا يبلالو اتن سامعتو نبرخت زخون نمهناتون زدلي سناي زربا دا اتزارو انبر زي تاكم زربا خاب افكم ايوتا زي تاكم زي تاكم اشي نتن معالت مدحان التحتم كملو افتي ام معالت مدحان يلو ابي فيسون ام حنت معرفه يا قدنا خلت كده زاري والو تزي ام معالت مدحان نتحتمنا نمعالت مدحان يا خطا قلقلنا كلت مدحان دخولو يس يس كلت مدحان سمعوا لي اتنتيفلي تقدامي مدحان بويتا يسوس مستقبلنا منفسنا دحينو سمعني منفسنا يدحنو سب منفس نفس سقالو منفسنا يدحنو امو دا اتا زمن نمهارو زلنا كرسوس مصخا سقالنا يخدحن رومي 8 23 24 الرئوه رومي 8 ثانك يو رومي 8 23 24 نسو ترايك ايكون ان احنا بوخرنا منفس زلونا زدحنا منفس علنا زدحان منفس هلنا بلكالو يا اها مالت مدحان سغانا غندا تصبنا بوشتنا نسقرقر علنا مسقرقر مالتكو بقى نحزن علنا متحقم زعما حسقل كزارو كله مخنيات درايو دك اسرائيل سي وشت يسقرقر نبر عليك مسقرقر مالت نسقرقتاي مدحان سغانا غندا تصبنا السغانا زخدحن سو انتي لكم افيسن 1 10 3 اما علت مدحان تحتمكم منفسكم مزدحنه نكريستوس مسفلت اي مويتكم نيركم بمخنيات حقيات ني ادم كريستوس مستقبلكم نا يسوس يوت اتيكم كابز موتكم ومنفسكم تسيو تحيرو منفسنا بمخنيات ني ادم حقيات ميتو بمخنيات نا كريستوس صدقها اتسيو بمخنيات ادم صرح حقيات ميتو بمخنيات كريستوس صرح صدقها اتسيو بمخنيات ادم صرح حقيات جهنم تملكتو بمخنيات كريستوس صرح صرحكا نا يزل العالم يوت تملكتو ناي ادم هو سلاذا اتو ميتو ناي كريستوس هو سلاذا اتو غا تنسيو مستس منفسنا ناي املاح يلو منفس كريستوس ماشي حاتمولو سوري سو سلاذا ابزو غبا ايز خولين ابي ناي وريفر يو جو ابي ناي كلا علم ود غويتا تدا اخوينو كريستوس ستقبلو زده خما هيوت حالو زبرت اغلغالي يخون زي اغلغالي بانقاتا صلا اي صلا راي راي اي راي يغلغل اي يغلغل تشيرشي مسا ايمصا تحاتيم منفس ني املح وجل دبل تصحفو تخلايت ميتوس كلت 20 خبان دتبل ها تني املح نغرغن محتم علو مش تايرو المحتم علو خلايت ميتوس كلت 20 من رايه خلايت ميتوس كلت 20 اها اي شي كناخ اب عبي بيت كعنقيتن مريتن زخونه قحنبل او حوركم برون ترا يكون نو مغري نبرت كن حبنت خو نحسره تخون بارسي هذا كون روس خبزي اتم تنسى اقح خبري اذا خو يعني سنه فقد 10 تشعت قريتا فقد 10 تشعت انت تصنع مسرات املاح قيم له اذا ما احتمز له مسرات املاح ما احتم له انت يدبل زي ابي هير نتم ناتو يفلطمي سمك زي ابي رتوع زبنا خا اكيد حين ما احتمز لنا ناتو زبل ناتو يخو انا ناتي ينبل انه قال قال لي امريخو ما لخمش جبرت سلام ولد املاح كبهالي ام بصاني مزبل كل سنه حواتي سلام نقبر وسلام تدير كاخو لا املاح يكونك كوموديو تبعس كاخو مسق ولد املاح يكونك تتعارك كاخو لا املاح مزغور بيت كا سلام تن كاخو لا املاح تتبعس كاخو لا املاح يكونك كوم يكونن انا انت يبل الله خمسلك قد سال حواتي نخلك فيرس ابينا غزي تصحفو نمن تصحف تفلتنا ياكن ملس لنا قدس عاوزو بوتا استريقو لكم ما احتمال لووي بلالو ناي املاح وغنيا ناي املاح وغنيو دبل ما احتمال لو اذا ما استقبل غويتا مستقبلنا نما عسي قلقلنا خي نم اما عالت مدحان انتاينا مزدحان المنفسنا نجد حيني شعون يتحاتمو سقانا كدحن كله ما تشارشا كله وقت كله اذا ما احتم الزلو وشو ايقا لقل مالت شعو ما احتم زلو وصل ترى انسا ما يزخي ما احتم دلو وصل ترى ما احتم دلو وصل ترى وش تدخين سماي او ماي لورد ما احتم كلكم تاخذ تفرحوا ما احتم لكم
ተሓቲምኩም ኢኹም ትውሽጣዊ ሰብኩም ተሓቲሙ ዘሎ ሓደ እዋን ኣምላኽ ብራእይ ወይ ብምግላፅ ዝተዘሪኦኩም ውይ ኣነ እንደ ደኣ እዚኣ ንዓኽ እንታይ እያ ትመስል ደኣ ማሕተም ኣለዋ ግን ኣብ ስጋይ ደየለ ኣብኣ ግን ኣለዋ እወ እታ ውሽጣዊ ሰብ ኣለዋ ማሕተም እቲ ውሽጣዊ ሰብ ናትኩም ማሕተም ኣለዎ ናይ ኣምላኽ እዩ ዝብል እሺ እዚ ንመን ኣለዎ ንኩሉ ብቋንቋ ኩሉ ኣማኒ ብመንፈስ ተሓቲሙ እዩ ኩሉ ኣማኒ ብመንፈስ ተሓቲሙ እዩ እዚኣ ተቐዳሚት እያ ካልአይቲ ጌጋ ትምህርቲ ስለ ዘሎ ማለት እዩ ጌጋ ትምህርቲ ካልእ ምርዳእ ስለ ዘለዎ ግን ኩሉ ኣማኒ ግን ብመንፈስ ቅዱስ ኣይተጠመቐን ብመንፈስ ቅዱስ ምጥማቅ ናይ ማለት እዩ እታ ማሕተም ማለት ሙሉእ ብሙሉእ መንፈስ ቅዱስ ኣብ ውሽጢ ሓደ ኣማኒ ኣሎ ብቋንቋታት ይፀሊ ኣይፀሊ ደግማ ብቋንቋታት ይፀሊ ኣይፀሊ ኣማኒ ሙሉእ ብሙሉእ እቲ ፐርሰን መንፈስ ቅዱስ ኣለዎ ገለገሊኦም ሰብኣት ቅዱሳን ኣሕዋተይ ዕርቡን መንፈስ ስለ ዝብልሲ ዕርቡን ስለ ዝብልሲ ፍርቂ መንፈስ ኢና ተባሂብና ድሓርከ ምልእቲ ክገብራ እግዚኣብሄር ከምዚ ዓድና ማለት እዩ ኣደይ ዕርቡ ነቐምጥ ትብል ነበረት ሽር ክኸብሩ ትከውን ማለት ከም ነኹም ይኮነን እቲ ዕርቡን መንፈስ ዝበለ እግዚኣብሄር ኣሚን ሃዋርያ ጳውሎስ እዚ ስጋና ሰማያዊ ስጋ ክለብስ እዩ እዚ ስጋናትናስ ክልወጡ ሓደ እዋን ዕርቡን መንፈስ ሂብና ድ ማለት ሲ መንፈስ ክበኩም እየ ኢሉስ ኣቐዲሙ ስለዝሃበና ብምልኣት ርግፀኛታት ንኹን ፈርሹር ንኹን ሕጂ ከዓ ስጋኹም ክልወጡ እተይልና ሲ ንእመኖ ዕርቡን መንፈስ ኣሎ ንረእይዎን እቲ ዝበለና ኮ ዛዕ መንፈስና ሂብና ኮ እቲ መንፈስ እቲ ዝበለና ኮ መፅኡ እዚ ሲ ነቲ ስጋኹም ክልወጡ ድብል መተኣማመን ይኹነና መረጋገፂ ይኹነና እዩ ዝበለ ስለዚ ሓደ ሰብ መንፈስ ቅዱስ ምስተሓትመ ስምዑኒ ምስተሓትመ ብቋንቋታት ይፀሊ ኣይፀሊ ብምግላፅ የገልግል ኣየገልግል ቤት ኣምላኽ ይምበር ኣይምበር ኣብ ገዝኡ ይምበር ኣብ ቤት ኣምላኽ ተሓትም እዩ ሙሉእ ብሙሉእ መንፈስ ቅዱስ ኣትዩ ውሽጡ ደቂ ኣለዎ መንፈስ ቅዱስ ቀደም ቀደም ዝበሃል ዝነበረ ከይድገም ብቋንቋ ደይፅሊ ኦ መንፈስ የብላን ኦ መንፈስ የብሉን ኦ ስጋ ውንድዩ ወቶም ብቋንቋታት ደይፅልዩ ከዓ ክሲ ኣነ በቃ ሓጢአተኛ ኮይነ ማለት እዩ ኣነ ገለ ነገር ኣለኒ ማለት እዩ ፀልዮም ፀልዮም ኣይተመላእኩን ናተይ ነገር እንታይ ስውር መርገም ኣለኒ ስውር ኣጋንንት ኣለኒ ኦ ደይተፀልየለ ኮይነ በቃ ፀሎተይ እውን ኣይስማዕኒ ከምኡ ድበሃል ነገር የለን ፀሊ ኣይፀሊ ትመንፈስ ባዕሉ መንዳ ኣብ ሂወተን ብረካ ኣሎ መንዳ ዓለማዊ ነገር ክትሓድግ ገብረካ ኣሎ መንዳ ቃሉ ገልፀልካ ኣሎ መንዳ ክፀሊ ገብረካ ኣሎ መንዳ ዓለም ክትንፍና ገብረካ ኣሎ መንዳ ህላውነት ስማዕ ስምዓኒ ብራኢን ብምግላፅን ብትንቢት ደገልግሉ ብቋንቋ ዘይፅልዩ ሰባት ብዙሓት እዩ መን ቦም ቋንቋ ድቦም ካብ መጀመርያ እቲ መንፈስ ዘይኮነ ድቦ ቋንቋ ኮ ሓንቲ ካብአን እያ እንዴ ቋንቋ ኮ መንፈስ ቅዱስ ሸኪምዋ ደሎ ካብቲ ብዙሕ እያባት ሓንቲ እያ ክንቅፅል ስለ ዝኮና ንሳና ፅንሑ ብሃዋርያ ሕነሽም ተዳልዩ ዝልቀቕ ቪድዮታት ብኣጉ መታን ክመጻኩም ነዛ ቀያሕ ሳንዶቕ ወይ እዛ ደወል ጠውቑ ንሰፍሐ ቃል ጸጋ ፍልጠት ምስ እትደልዩ ኬብሮን ሚኒስትሪ ስኩል @gmail.com ብምጽሓፍ ወይ መገዲ ድሕረ ገጽ ኬብሮን ሚኒስትሪ .com ናይ ምዝገባ ሓበሬታ ክትረኽቡ ወይ ኣብ ታሕቲ ዘሎ ሊንክ ብምጥቃም ትምህርቲ መጽሓፍ ቅዱስ ክትምዝገቡ ከም እትኽእሉ እንዳሓበርና ከምኡ ውን ብሃዋርያ ሕነሽም ዝተዳለወ መጽሓፍትን ሲዲታትን ንምርካብ በዛ ኣብ እስክሪን ዘሎ ቴሌፎን ቁፅሪ ይርከቡና እዚ ናይ ፀጋ ኣገልግሎት ናብ ብዙሓት መታን ክበፅሕ እጃምኩም ብምምርካት ተኻፋልእ ዝበረኸት ክትኮኑ እትደልዩ ናይዚ ሚኒስትሪ ፓርትነርሽፕ ወይ ሓቢርኩም ዓየት መታን ክትኮኑ ኣብ ኬብሮን ፓርትነርሽፕ @gmail.com ብምፅሓፍ ወይ በዚ ኣብ እስክሪን ዘሎ ቴሌፎን ረኸቡና ንስኻትኩም ብሩኻት ይኹም ስለዚ ኣማኒ መንፈስ ቅዱስ ተሓቲሙ ኦኬ ካልአይቲ ስለዚ ነዚኣ እዩ ካልኣይ ቆሮንጦስ ንምፃ እያ 5:5 ተኣብ ማሕተም ኢና ዘለና ካልኣይ ቆሮንጦስ 5:5 ታንኪዩ ግዳ ኸ እቲ ነዘዳለወና ዕርቡን መንፈስ ዝሃበና ኣምላኽ ንሱ እዩ ዕርቡን መንፈስ ዝሃበና ኣምላኽ ንስተዓንቲ ወይ ጥቐስኳ ጌጋቶም ከይትወስድዋ ኢለ ካልኣይ ቆሮንጦስ 1:20 ከዓ ንርአ እያ ያ ካልኣይ ቆሮንጦስ 1:20 ኣብዚኣ ከዓ እግዚኣብሔር ዝተመስገነ ይኹን ፅቡቅ ገይሩ ይቐምጠልና እሺ
اسراح صعب اسران كلتن يا اسراح صعب اسران كلتن تسفى املاخ زبلس اووي سلزا املاخ بانا من تخبر بؤو امين سبلا جناخه انت بخريستوس غيرو مساخاتكم ها زصنع عنان زقب عنان زحاتمنان زحاتمنان رؤس حوش باولو زاربانو انا تحاتيمه محبر قرنطس تحاتيمكم محبر فيليب تحاتيمهم محبر غلاطيا تحاتيمهم محبر سلونقي تحاتيمهم ملو وانجيل تحاتيمهم ريما تحاتيمهم كبرون تحاتيمهم قالهو تحاتيمهم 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 كاركتريا كاركتر اولو كرايتريا انتي كتحتم بمنفس قدسي كاتوكات منفس ملو بملوسي كتحتم سي انتي نتو تلك غويتا مقبال لذلك يسوس كريستوس ابي مانو صغامو سبات نيرم ابي مانو زلو لو ما عتم ساي جنتا نخاي سمعنا قدسان زي اخزار ندحري صحفوا بمنفس قدوس تحاتيم لكم صحف بمنفس قدوس تحاتيم لكم صحف صحفوا بمنفس قدوس تحاتيم ايه بمنفس قدوس تحاتيم ايه راي طيب لالو كنا اخذت بكريستوس غيرو مساخاتكم زصنع عنان زقب عنان تزحتمنان قبل بناون عربون منفس ذهبنا املاح نسيو مسحات من الناس ايا بايا يا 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 تحاتي مالكم صحف تحاتي ماء تحاتي ماء تحاتي ماء دك منفسكم بزمن فس تحاتي مين بزمن فس تحاتي ملك تغير لي زياده قداميتي تخليتي بمنفس قدوس متما منفس قدوس متما بمنفس قدوس متما ياغير سمسكن يكون كل اماني بمنفس قدوس ايتطمقن كل اماني بمنفس قدوس ايتطمقن منفس قدوس تطمقو امنتلو زي تطمقو امنتي الله ناي ياغير حساب كل كل امانه خمان بمنفس قدوس كتمر منفس قدوس متما كانتاي مالتي what do you mean baptism is holy spirit or oh my lord كلنا جبرها ورات حدا حموش لنرأيها ايش زاب منفس قدوس متما تبلقن كل اماني منفس قدوس هيتأمقن تتأمق الله زي تتأمق الله مساتاتهم اربعة حموش لن مساتاتهم بحنسا كنو خاء يوهنس بما يوزت مرأي نسغاتكم قناع دحر قرب معالتي بمنفس قدوس كتمقو يخم بتاعمي استوعلو اب زربازي تيبيكالي بيري سيرة زرباخ زاربي سمعوني انتاي بلان لغو جست كوفي لما يسل زرب لغو كسي لتراقاقي اسل الزرب كتصحفو وخم لغم نورمالي نتب نتخم تصحفو وغيري الزرب متان صباح كتمهرو لون كتنوبرو لون معناتي لذي تايب لالوخ قطرة عفتا قطرة حدا دمت أخوة نتوخ زارب من تحاتمو بمنفس بمنفس قدوس تحاتمه بمولو بمولو أمانو خلو يتحاتم زي تحاتمه إلا بمنفس قدوس كان حتم زقابير الناخر من يو منفس قدوس بعلو منفس قدوس يمت منفس قدوس يمت يتاي لنا منفس قدوس حتم زقابير الناخر من يو كان حتم زقابير الناخر مالتي يسوس مستقبلنا بمنفس حتمنا من يو منفس قدوس منفس قدس تقالك قدام يقرون تعسر تقل تعسر سلسل لاتكم يا زي عبير سمس أبزا خلي إيتقن أبزا خلي إيتقن كل أمان بمنفس قدس هيتا تأمقا ناك زي عبير حساب كي منفس قدس كل أمان خط أمقي إلي يقول تايس بما يتطمقكم حجيقن ها بمنفس قدس كتطمقوا يخملوا تاي مالوتي بمنفس قدس متأمقا انتاي أم كوينو من سبات زيو كم أي لوم جبر هواريات كل تخب حدس أربعة دقات مش رأيوا جبر هواريات كل تخب حدس أربعة أما بالحمسة مع تدم كلاتهم حبيرون بحنسة نبرو بدنجت كأكم برتعو بالأنفاس كم سما يده هاي متى نتاب أتقميت أمو أزلا بيتون بزلا ملاء تما قال لسان حوز ما سد ما ترى يوم قبل النص كفهم كأتقمته كلاتهم دماء منفس قدس من أم منفس قدس كزارو خمزة حبوب بخالق أنقاطات كزارو جمر
ريقهم إذا بمنفس قسم تما قطما قيوخم دبالهم ها دحر عسلت مع عسل يدل لهم تاكوين لهم بقان قطع تزاريبهم إذا حدا سب منفس قدس كم تتأمق أن زي تتأمق أن ملكة تعلوه سقى أنت أيها جس بقان قطع تتصلي بقان قطع تتصلي بقان قطع تتصلي أنت أيقن في اللي يعلوه نزب الحطو بمنفس قدس حتى مخلوهم منفس قدس أم منفسكم تراي كوفي بي إذا مالت أم منفسكم سرح يسرح فيري سيري سمعني بمنفسكم تحتو مخلوهم مالتي ملكتو غاي تلقى لكم تحقوص ويتا مستقبل كام مالتي تحقوص سلام كاي بزح عرفت خاي بزح سناي نمجر نمجبار ها توشت أوسب نيو كرييت تجبرة كان أصل إذا حضروا سناي نجر نمجبار وانجيل نمنجار نمزح حسابات نمزح بحري خان بالوقت تقدر سناي نجر نمجبار تكالس you know حقوس من اللي وشتها سلام من اللي وشتها بقول كتير خم تحتمك good إذا خليت جن من فص كرس كم تتأم كامل كتير جن ها حقوس هيكونن سلام هيكونن وانجيل مسكار هيكونن تتأمي غيم بال هيكونن بقانق أتات متسلاي أبزم هروزي قال مهرو الله قال مهرو الله تتأمي أنا نقول لا قوي تمستقبل نازب لا الله أنا نجيلكم I respect سحتت وماني لين سحتت كم يكون أنت بحالاتا حساو تمرتي أنت هاي بحال النيو كبيري نمن فسق رسم صرافيو تايد أقولها ناتي مرد أتاك ما يكون أنت إذا مرد أت ناتي أما تحقق رزق كوجن بقانق أتات متسلاي بقانق أتات سلخ لخ بمن فسق ستأمي قال خمالة ملك تازيع تتأمي كالله إشي من يريد أمقك من يريد أمقك أبتي أرينا لنا من يريد حتى مكة لنا ملو سليم من دحت مكة من فسق كل سمة شيء أم من فسكة ما حتم زقبر أبزي أجن دت أمقك مني يسوس بعند دت أمقك ما تي وصلست عسرت حدا جوا ما تي وصلست عسرت حدا thank you من فسق كل سمة شيء أمقك إيش أناس من السحاب ما يتمقكم الله أنا من السحاب ما يتمقكم الله تدحري زي ما تسجنا كباي يحيي لمو أنا صراحة سأقول خطأور كوي بك عن السو بمن فسق الدس كتمقكم يبحوها تحوق دفوا بمن فسق الدس كتمقكم أو من إذا تمق أبز خلي إتمالتي بعل يسوس تمقك بعل يسوس تمقك ملك تاخد بقانق أتات الزارة بقانق أتات الزارة. سلسي بقانق أتات زي زارب سب. بقانق أتات زي تسأل السب. بقانق أتات زي بالسب. بمن فسق رس تحاتي مدا؟ أو وي. مون بون من فسق رس هلا ودا؟ أو وي. بمن فسق رس تأمي قدا؟ أي تتأمى. كليتي. بمن فسق رس تأمى قسم ك. بقانق أتات تسأل ملكته. تعرف اللي هو. أبتقدمنا بمنفس كرس الحتم كان لها ما حتم قبل الكهولو أم منفس كان يجزي أغسر حسرح حقوصها له سلام له عرفت له قالوا يقل تسألك علم كتسأل إقبرك فقاد أملخي فلتك يمرحك رأيات المقلات أن بك منفس كرس معلومات حاتم كايخ إذا بمنفس كرس الحتم كان منفس كدس سيد لكم دلهم عدلي بكايو أنقه تسألك لها منفس كاتر منفس كاتر يكون السرح سي ولا أب نفسخان أب سقخان سرح تمل أسخة منفس كاوتيس لنفسها نسقها نكسع زقوات أطرنا من أجزاء أبي الحسن وتخسر رحلة سلزي كل سبب أنك أتات كتسل زقبة كتأمق زقبة نخيد قبر هوارك عسر جاء تخاف حارس قاشي دشته قبر هوارك عسر جاء تخاف حارس قاشي دشته نير أيه إيش كل دماء أبلوس أبكرونتوس كل بأولوس بتلا على هاجر حليفو ناب إفيسون متاعي حيانا دك مزامر تمارا خبوم مس أمامكم سي منفس كرز ذات قبلكم بلو نساتهم كأيفان نان منفس كرزكم زل كوي سمعنا لما نسولو نسخة بين أيتم كدا أتتأميكم ليهم ماركت سبليت تعرف دالو بين أيتم كدا أتتأميكم سلز منفس كرز ذات قبلكم مبالو سي منفس كرز ذات تأميكم مالتي منفس كرز مقبس متمقام مالتي لا يوقف طبعاً. بين أي تمكن أنت تأميكم اليوم. من فسق رز إذا تأميكم سي بين أي تأميكم مالتي. نساتم كا بنا يوحنا نستم كأثبلو. نهان سب سب كسب
يوهانس متمق مدالو غير وخنسو ناي مودعتا غير دوسو دولو كمزي نهاينا ايود اغزابير حقي نخرسوس مفلات امس غبرو سنجن ناي ماشرشا صدق مفلات يلم دود بولو قال لهم كان يوهانس متمق محلفه تتقمو لو اغزابير سي ها يا ايشي شوف عيت مقدا طبيكم ونساتك بن يوهانس متمق طمقات بلو اها شعب اولس يوهانس سي بنتو بدحريو زمت مالت بيسوس كرتوس كامنو نتوم حزبنا نغره طمقات نسح عايز اتمر ابلو لازم السمع بغويتا يستطنقو ابزي اسمع لحج بغويتا يستطنقو مالت كريستوس يستقبلو مالت كريستوس يستقبلو مالت حزوا مبر ماي طمقات تطمقو بغويتا يكون كريستوس متطبل معنياتو مستطمق ملكت ارايو فيري سيري سمعو اولس ايدو مسامبرولو حجي إذ كن برالك ما فسقوس كتما تونكا تحتم كارت كون على كما جمري نعلى ما وصل إذا بيرك قلب أو قطعة تسلكن إيه أي تحت من كتما كتحت مالك ما جمري سلز يوم ما جمري هذا حلفهم إيدي كون أنا بير الله رئوهم يوحناس يوم فوت أمبر يوسف سيف فوت وني نيسو سيف فوت وني دك ما زامرتني يوحناس يوم سلز تايجو نيسو سيف فوت نيروهم بيسوس كتما قنيروهم وا انت مالتي بيسوس حجي نحنا بيسوس تمعنا مالتي راين ده غلاطيا 3 غادي ايكا غلاطيا 3 12 20 شمونت غلاطيا 3 20 20 شمونت بخريستوس يسوس تطمقكم زبلكم نخريستوس لبسكم ما يخمم مو بامنت بيسوس كريستوس كل خاطكم ولد املاح نخريستوس تقبلكم زبله تطمقكم بوؤو سلازيوم بيسوس اي تطمقو نيرو نيسوس اي تقبلو نيرو من فلطن يوحنس مطمئ طراي باولوس تايلوم باولوس بس نغرم ها يوحنس دا امو دي محلف مجدي نيرو نعبر له مس نغرم بمن تطمئقم بيسوس اذا امبرو غيرم ديم تطمئقم نو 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 وانجيل تنغيروم بيسوس تطمئقم منفس قدسكم لو اجد اذا امبرو اليوم نيرو غبر حوارات 10 تچ اتن ملس معناتي غبر حوارات 10 تچ اتخا وحده جبرا هوارات أسرت شعات كاب حدا تادر أنا يحجي كن من لسا قدسان أها أو شعو يسوس يوحنس سابت بدحريز ما تسبالت بيسوس كريستوس كأمنو أها نتوم مزونا نقرأ تم كاتن سحيزات ما قبلو إذن السمعو بسم قويتا يسوس تتأمكو هرأي أولوس إدو مسام برولوم كأ هجرأيو منفس قدس نباتا توم ورده شعوبو أنقواتا تزاربون تنبيون بخلت تتمك تتمعوا أب حدا كذي تقدامي تنكت بمن تتمعوا بكرسوس تتمعوا بخرسوس تتمعوا مالت انتهي مالت بمن فست حاتمهم مالت مخرسوس تقبلهم تزخونوا من فست حاتمهم مستحاتهم وكذي أب تاي ديو شعو إيدي بول كمبرول كمبرول إيدان بيرو خاء من فست كنو استمليهم تتمعوهم ها نسخه اصلي كتبل كاب سماي كم زمتاكا كم تسقلكا كم زموت كان تسيكاون ابيمان املاح كم زلخا وملو قلب يامن بافيكا يمسكر الله غويتا يسوس هيوتكا كم ذهب كاني حج لبي هبك الله لا تقبل كاني تمسكن حجانه داغم توليده حتى فطرت كوينه بسم يسوس امين.